سيوهڻ تعلقه، رپورٽر، محمد سفر سيوهاڻي، سيوهڻ تعلقي جي ڳوٺ مارو ٽالپر لڳ ڀان سعيد آباد ۾ ضلعي ڄامشورو جي سابقه M N A Sardar Sikandar Ali Rahi Poto ۽ Rais Shuja Ahmed Rahi Poto ڳوٺ مارو ٽالپر پهتا جتي سندن جي گلن جي ورکا سان استقبال ڪيو ويو. سردار سڪندر علي راهي پوٽو هن پارٽي ۾ آيل ماڻهن کي خطاب ڪندي چيو ته ايندڙ حڪومت پاڪستان پيپلز پارٽي جي هوندي. تفصيل موجب پاڪستان پيپلز پارٽي جي اڳوڻو M N A Sardar Sikandar Ali Rahi Poto Bhan Saeed Abad ڀرسان ڳوٺ مارو ٽالپور پهتو جتي مٿس گلن جي ورکا ڪئي وئي ۽ سندس کي سنڌ جو شان ۽ مان ٽوپي اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا. ڳوٺ مارو خان ٽالپور جو معزز شخصيت رئيس عبدالله خان ٽالپور ۽ رئيس مير سچل خان ٽالپر جن پاران اڳوڻو M N A Sardar Sikandar Ali Rahi Poto ۽ Rais Shuja Ahmed Rahi Poto جي چانهه پارٽي جي دعوت ڪئي وئي هئي. جنهن ۾ اڳوڻو M N A Sardar Sikandar Ali Rahi Poto ۽ وڏيري شجاع احمد راهي پوٽو جن شرڪت ڪئي. ان موقعي تي اڳوڻو M N A Sardar Sikandar Ali Rahi Poto ڪارڪنن کي مخاطب ٿيندي چيو ته پاڪستان پيپلز پارٽي عوامي پارٽي آهي جيڪا عوام جي خدمت تي يقين رکي ٿي ۽ هاڻي ايندڙ حڪومت به پاڪستان جي چئني صوبن ۾ پاڪستان پيپلز پارٽي جي هوندي. اميد آهي ته اسان کي پاڪستان جو عوام وونٽ ڏيندو ۽ پاڪستان جي عوام جي طاقت سان بلاول ڀٽو زرداري کي ملڪ جو وزيراعظم بڻائينداسين.